اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں مہاڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ جیہڑے جیہڑے ملکاں چ تکنے ہو، اسپیشلی جیہڑے یو کے بھیناں بھرا تکنے ہو، جیہڑی جیہڑی کنٹری تکنے ہو، اساں تساں شکریہ ادا کرنے آں۔ ناظرین، تساں ساڑے ولاگ تکنے ہو۔ اج اک نواں ولاگ گھنی حاضر ہوئے آں تے اک دکھ بھری داستان ہے جناب۔ اس ویلے اساں اپنے علاقے ڈھانگری فیض پور شریف وچ موجود ہاں جناب، تے اک بڑا ہی دکھ آلا واقعہ ہویا، اور ایہہ جے واقعے ساڑے ڈھانگری تے کدے نہیں ہوئے، لیکن پہلا واقعہ ہویا تے بہت ہی شرم آلی گل ہے جیہڑا ایہہ واقعہ کیتا گیا ہے۔ تے ساڑے نال اس ویلے جناب ڈھانگری فیض پور شریف نی کمیونٹی وی موجود ہے جناب نال۔ تے ساڑے نال جناب آستانہ عالیہ فیض پور شریف نے جناب حافظ صاحب موجود ہیں، حافظ عاصم صاحب۔ جناب انہاں نا اک لوڈر رکشہ سی جس نے پر ایہہ جناب اپنی محنت مزدوری وغیرہ کرنے سن۔ تے انہاں نے رکشے کی کوئی راتی بندہ آیا تے اگ لائی گیا۔ اس نے حوالے نال حافظ صاحب ہوراں کولوں پچھساں تے انتظامیہ اگے گزارش ہے کہ محکمہ پولیس اگے گزارش ہے کہ سخت تو سخت اس بندے کے خلاف کارروائی کرنی چاہیے، تکو کہ او چاردیواری نا تقدس پامال کری کے اتھے آیا اور انہاں نے رکشے کی اگ لائی ہے، تو جانی نقصان وی او بندہ کری سکنا۔ کیوں انتشار پھیلانے نے؟ تے انہاں نے نواں رکشہ سی، اس کی اگ لائی ہے، لوڈر رکشے پر کیمرہ مین کیمرہ پھیرو، تے اس تو بعد حافظ صاحب نال گل کرنے، چیک کری سکنے ہو کتنا بڑا نقصان ہے۔ اک انہاں جناب لوڈر رکشہ رکھیا سی محنت مزدوری واسطے، اپنی واسطے، اور اتھے مال مویشی رکھے نے، اس نے تے پٹھے شٹھے وی آنے نے۔ چیک کری سکنے ہو جناب، کوئی راتی اگ لائی گیا رات نی تاریکی وچ۔ تے کافی سارے بندے آئے ہوئے نے حافظ ہوراں کول اظہار افسوس کرنے واسطے وی۔ تے اسپیشلی ساڑی انتظامیہ اگے گزارش ہے اور محکمہ پولیس اگے گزارش ہے کہ بندے کی جلد تو جلد لبھیا جائے۔ اس نے حوالے نال وی حافظ ہوراں نال گل بات کرنے آں۔ تے السلام علیکم حافظ جی۔ السلام علیکم حافظ جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے ماڑا بھرا۔ تے ماڑا بھرا، ایہہ واقعہ کس طرح پیش آیا؟ ایہہ حضرت، میں راتی آیا اتھے، راتی کوئی بکریاں ہی آنیاں نے اتھے لائیاں نے ڈیرے پر، ڈیرے پر بکریاں لائی تے واپس گیا۔ راتی چنگا بھلا سی، صبح اک قاری صاحب آئے نے 3، 1 بجے، صبح وی ٹھیک سی اپنی حالت وی کردے، 3 تو کنی نا تے 7 بجے جیاں اس درمیان کوئی بندہ آیا، اس کوئی اگ شگ لائی ہے، ترمڑیاں شرمڑیاں پیاں، انہاں نال اگ لائی ہے، کوئی دشمنی نے وجہ تو۔ ماڑی کوئی کسے نال اتھے کسے قسم نی کوئی دشمنی نہیں سی، نہ کسے نال بول چال سی، کوئی کسے نال لین دین وی نہیں سی اتھے۔ صرف کسے کیا پتہ حسد نے پچھے اگ لائی ہے، کیاں لائی ہے، میں نہ جاننا۔ یعنی کہ اگ صبح لگی ہے؟ جی ہاں۔ اجے ہفتہ ہویا نواں آندے آ، کوئی ماڑا ہلے ہفتہ ڈیڑھ ہفتہ ہویا، 3.5 لکھ نا آندے آ، 3 لکھ 35 ہزار نا میں نواں کڈھائی تے آندے آ۔ بہت بڑی زیادتی ہے جی۔ تکو جی، صبح نے ٹائم دن دہاڑے کوئی انہاں نے گھر اچھی، ڈیرے پر اچھی گیا، اگ لائے کوئی بندہ، ایہہ گل چنگی تے نہیں۔ اتھے تکی سکنے ہو جناب، انہاں نا رکشہ سڑی گیا۔ تے انتظامیہ کیا پیغام دینا چاہسو یار، جیہڑے تکنے سننے نے؟ انتظامیہ کی ایہہ بنے ہے کہ جلد تو جلد ساڑا بندہ پوڑو تے ساڑے اگے روبرو کرو تے اگے قانونی کارروائی کرو انہاں اگے۔ تے بہت شکریہ جناب۔ تے اور کافی ساری کمیونٹی وی اتھے آئی ہوئی ہے، تکی سکنے ہو گراں نے بندے وی آئے ہوئے جناب اتھے۔ تے دن دہاڑے تکی سکنے ہو اک بندے نا نقصان کرنا، ایہہ اچھی بات نہیں جیہڑا انہاں نقصان کیتا ہے۔ تے انتظامیہ اگے اساں وی اپیل کرساں جناب، اسپیشلی ایس ایچ او صاحب چکسواری جناب تھانہ نے اگے کہ اس نے پر کارروائی کیتی جائے جناب۔ تے انشاءاللہ اک نویں ولاگ نال ملساں، اپنے پروڈیوسر سفیان مہربان کی اجازت دیو، خدا حافظ۔